دل به دست آور که حج اکبر است. از هزاران کعبه یک دل بهتر است. کعبه بنیاد خلیل آذر است. دل گذرگاه جلیل اکبر است. در عرفه سال نو میلادی طبق دستور و هدایت‌های اساسگذار صلح و وحدت ملی پیشروی ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بهر خوشحالی قسم آسیب پذیر جامعه نفران معیوبیت داشته چاره‌بینی‌های فرهنگی و دسترخوان عیدانه آراسته شده و خاطر ایشان بالیده گردانیده می شود. چنین یک چاره‌بینی با شکوه در طرفخانه مهر و محبت شهری پنجکند از جانب مقامات اجرایی و حاکمیت دولتی شهر برپا گردید که در آن 130 نفر معیوبان گروه یک اشتراک نمودند. رئیس شهری پنجکند عبدالخالق خالقزاده سخنرانی نموده حاضرین را با آمد سال نو میلادی سال 2023 شادباش گفته به ایشان تن صحت دل بیغم و دسترخوان پر از ناز و نعمت را تمنا نمود. این چنین به اشتراکچیان از نام مقامات اجرایی و حاکمیت دولتی شهری پنجکند و از نام رئیس شهر تحفه‌های خاطره‌ای تقدیم گردیده. در فرجام باشد برنامه عیدانه بخش فرهنگی مقامات اجرایی و حاکمیت دولتی شهری پنجکند خاطر حاضرین را بالیده نمود. من پیش از همه شما را با فرارسی سال نو میلادی صمیمانه تبریک میگویم. به هر یک شما سلامتی، عمر دراز، موفقیت و بردباری تمنا میکنم. امروز برای تطبیق سیاست اجتماعی حکومت جمهوری تاجیکستان طبق دستور و سفارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشروی ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امامعلی رحمان، راهنمایی‌های معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت صلح محترم رجب‌بای احمدزاده بهر تبریک کردن نفران احتیاجمند، نفرانی که با این یا آن سبب‌های نقصان فعالیت کردن نمی‌توانند و در گروه نفرانی ساحه اجتماعی داخل می‌شوند، در تمام حدود ولایت از جمله در شهر پنجکند ما طی 2 روز تصمیم گرفتیم که شما را با فرارسی سال نو میلادی تبریک کنیم. هدف تطبیق سیاست اجتماعی حکومت جمهوری تاجیکستان است و هر نفری که در حیات کار و فعالیت میکند، زندگی میکند و باید احساس کند که امروز جمهوری تاجیکستان تحت رهبری محترم پیشوای معظم ملت از حال و احوال هر یک نفر شهروند تاجیکستان آگاه است، خبر میگیرد و دسترخوان عیدانه‌ای که امروز برای شما آراسته شد این محض به خاطر بالیده خاطری شما است و شما احساس نکنید که در جامعه شما فراموش میکنند یا شما خبر نمیگیرند. ما تصمیم داریم که در منبعد عیدها نیز شما تبریک کنیم و امسال سال 2022 برای مردم شریف تاجیکستان از آن جمله برای ساکنان شرفمند پنجکند باستانی یک سال بسیار خاطرمند بود و آن خاطره که ماه اپریل سال جاری سفر محترم پیشوای معظم ملت به شهر باستانی پنجکند افتتاح زیاده از 20 انشاءات تعیینات گوناگون در دایره سفر محترم پیشوای معظم ملت علاوه بر این تجلیل نمودن نوروز ولایتی در شهر باستانی پنجکند و پیش از همه در شهر باستانی پنجکند با استفاده دادن میدان پرچم دولتی و نشان دولتی جمهوری تاجیکستان که این یک نشانه ارزش‌گذاری و مقدسات ملی می باشد و این مقدسات ملی از دولتداری تاجیکان شهادت می‌دهد و همچنین با استفاده دادن مجسمه شاه اسماعیل سامانی در مرکز شهر پنجکند این برای بلند برداشتن روحیه ایدئولوژی جوانان ما و آن جمله برای سیر و گشت همه ساکنان شرفمند پنجکند باستانی شرایط مهیا کرده شد.
дар натиҷаи меҳнати садоқатмандонаи сокинони шарафманди Панҷакенди бостонӣ ва дастгирии сиёсати муҳтарам пешвои муаззами миллат рӯз аз рӯз Панҷакенди бостонӣ зебову яъне ки диданбоб шуда истодааст ва ҳар як сокини шарафманди Панҷакен бояд фахр аз он кунад ки ин сарзамин сарзамини қадимтарин аст. Шаҳри Панҷакен қадимтарин шаҳр дар Осиёи Миёна аст ва мо бояд фахр кунем ки таърихи 5500 сола дорем ва хушбахтона пешниҳоди навбатии муҳтарам пешвои муаззами миллат яъне ки соли 2025 соли ҳифзи прияхҳо дар созмони милали муттаҳид бо қатънома қабул карда шуд ва ин ифтихори мардуми шарифи Тоҷикистон аст ва ин ифтихори ҳамаи тоҷикони ҷаҳон аст. панҷум ташаббуси муҳтарам пешвои муаззами миллат дар арсаи байналмилалӣ эътироф шуда истодааст. ман бори дигар ҳамаи шумо ҳозирини гиромиро аз номи мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакен, аз номи сокинони шарафманди Панҷакенди бостонӣ ва фарорасии соли нави милодӣ самимона табрик мегӯям ба ҳар яки шумо. пеш аз ҳама саломатии бардавом, умри дароз, рӯзгори хушу гуворо таманно мекунам. соли нави милодӣ муборак бошад.
یا که اندر آتشی جبر و جفایش سوختم، یا که اندر آتشی جبر و جفایش سوختم. هر کسی معنا نفهمد آدمی پاکیزه است. عاشقان گوید گر بود حرف عهد خود، حرف بین این هوس یا آدمی آشیل چیست؟ حرف بین الهوس یا آدمی آشیل چیست؟ یا که خاکیستر شدم، کاش من از آدمانی پاک می آموختم، کاش من از آدمانی پاک می آموختم، کاش من از آدمانی پاک می آموختم. اونقدر در دل پسندی دل پسند از وطن، در سری تصویر حسنش کس نمی‌یابد سخن.